مان آهيان توهان جي پنهنجي ريما ناز. اوهان ڏسي رهيا آهيو هيپي لائيف ٽي وي. اسان پنهنجو پروگرام شروع ٿا ڪيون. اسان جو محترم شبير عباسي صاحب لا تاڙي نه وڄايو اهو ڏک آهي. ڪي ٽي وي ٻڌائين هي وي وي آء پي انٽرويو آ ڦٽاڪي جو ڦٽاڪو جيڪو آ ته پاڻ جيڪو ويچارو محنتي آ شاعر به آ گلوڪار به آ ان سان گڏ ايڪٽر به آ هاڻي ڦٽاڪي کي مائيڪ ڏيو ٿا سائونڊ وارا ڦٽاڪا صاحب ٿورو صبر سان مان کي توهان اهو ٻڌايو ته توهان جو نالو ڦٽاڪو ڪير رکيو؟ سائين منهنجا ننڍڙا ٻال جيڪو آ مٽي جا رانديڪڙا ٺاهي ڪپي آنگر ڪوئي شيء ٺاهي ٿڪ وچ ۾ وجهي هڪ ٻئي کي چون پيا ڪاڪي ڪاڪو هڻ ڦٽاڪو. ڪاڪي ڪاڪو هڻ ڦٽاڪو. جيئن جو ڦٽاڪو هنيو زمين ۾ ته اندرون مان نڪري ٻاهر بيٺس. معنيٰ ائين سمجهه ته تنهنجي پيء جو نالو بم هوندو بم. جي ها سائين منهنجي پيء جو نالو بم آ ايٽم بم. ايٽم بم ڳالهه ٻڌ، اهو اسان ٻڌو آهي پر جيڪو آهي تو اخبار ۾ ليک ڏنو ته توهان جيڪو آهي ته شاعر به آهيو، گلوڪار به آهيو ۽ ان سان گڏ ايڪٽر به آهيو. ٿورو ڪو دوستو تاڙي ته تاڙي نه ٿو وڄائي تاڙي وڄاء دوست آئو تاڙي وڄائي ٿو ها ٻڌاء اهو توهان ڇا پيغام کڻي آيا آهيو؟ سائين مان وڏو فنڪار آهيان، ايڏو وڏو فنڪار آهيان جو جهڙي پاڙي کان گذرندو آهيان اعلان ٿيندو آهي پاڙي وارا پردو ڪرو فنڪار ڦٽاڪو ٽپي ٿو. ايڏو مان فنڪار ڦٽاڪو مشهور آهيان. مان انگريزن جي قضين ۾ پار ڪڍيندو آهيان. انگريزن جي قضيي ۾؟ جي هائو. ها ٿورو ڪڍي ڏيکار خبر پئي ڪڍي ڏيکار. مطلب انگريزن کي ٽيم نه هوندو آهي پار ڪڍڻ جو. پوء مان هتي وڃي جيڪو آهي ڪڍيندو آهيان. هڪ چڪر ته مان ايترا پار ڪڍيا جو جنهن جو پيء گذاريو اهو مون کي چوڻ لڳو ته پيء منهنجو مويو آ، تون ايڏو ڇو ٿو روئين؟ مان چيم پئسي جي ڪري رويان ٿو ته مان هتي ائين پار ڪڍيندو آهيان. وو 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 ابا وو. هاڻي انگريزي نه ايندي. انگريزي نه ايندي، جنهن جو پيء مري ويو ان جي نالي چوندس. وو وو ابا وو ٻيش نا مار هو. اهو ڪيئن ٿئي ته اسان جي زبان ۾ براهوي ۾ به ائين چئبو آ. او با براهوي جيڪو آ ته انگريز گاڏو سمجهندو. هو چوندو آ ته ٻيش ڀلي شيء آ. مان چيم ڀلي شيء آ. چيم اسان جو سڄو خاندان ٻيش. مان چيو توهان جو ملڪ ئي ٻيش. ڀلا اهو ٻڌاء اهو ٻيو ڪو اسان کي هڪڙو ائٽم ٻڌاء هي جيڪو ريڊيي ۾ توهان جو فوٽو آيو هيو ان ۾ هڪڙو توهان جو گيت آيو هيو جيڪو سنڌي ۾ هيو سس سهري تي اهو ڪيئن ڀلا. سائين منهنجا منهنجو جيڪو آ پهريون جيڪو مان ڪلام ڳايو هو ته منهنجا منهنجو سهرو جيڪو آ منهنجا ٻار وتي وڃي پيو ته مان هاڻي سڀ کي دانهن ڏيندو اٿم، ڪوئي سمجهي ئي نه پيو ته بابا ڇا مسئلو آ. پوء مان ڪلام ڳايو تي سڄي پاڙي وارن کي مخاطب ڪيو. هو منهنجي سهري کي، هو منهنجي سهري کي ڪو سمجهائي، وتيون ٿو وڃي ٻار يا حسين، هئي هئي ڪيون ٿو وڃي خوار يا حسين. اهو ڪلام منهنجو وڏو مشهور ٿيو. تنهن ڪري منهنجو سهرو مون کان رسي ويو، اڄ تاڻي منهنجا ٻار گهر ناهن موٽيا. نه نه رو نه ڦٽڪا رو نه خوشي جو موقعو آ پر اهو ٻڌاء اسان کي اهو ٻڌاء ته هاڻي هن پنڊال ۾ بيٺو آهين شادي جو موقعو آ هاڻي جيڪو آ ته ڪهڙو ائٽم ٻڌائيندي ته واهه واهه ٿي وڃي ڪو نئون. مان توهان کي پنهنجو مشهور ڪلام ٻڌائيندس اهو ڪلام ٻڌائيندس جيڪو اڄ تاڻي ڪنهن به ناهي ٻڌو. توهان کي ٻڌائيندس زوردار تاڙي وڄايو توهان کي ڪلام ٻڌايان. الائي ڪهڙو ڪلام آ باقي سائين مڇان ائين ته ڄڻ پيٽي ۾ ٻرپيا پيا آهن. فنڪار ڦٽاڪو لڳا ته ڌماڪو نه ته پوء مس آهيان ئي آهيان. سبسڪرائيب ڪيو هيپي لائيف ٽي وي ڏسو پنهنجي پسند جا وڊيو.